سرخط خبرها. تاجیکستان انتظار ساکن 10 میلیونی خود است. تأخیر در پروازها میان تاجیکستان و چین. تلاش‌ها برای سخت‌تر کردن زباندانی مهاجران. درود بیننده عزیز، برایتان روزی خوش تمنا داریم. نوید بامدادی است که از دوشنبه تقدیمتان می شود. امروز 23 ایون است. انتظار می رود در میانه‌های ماه اوگوست سال جاری ساکن 10 میلیون نفری تاجیکستان تولد شود. خبرگزاری آزیا پلوس نوشته است که بر اساس آمارهای دموگرافی حال اهالی تاجیکستان بیش از 9 میلیون و 900 هزار نفر است. تاجیکستان از جهت سرعت افزایش اهالی در میان کشورهای پساشوروی در جای اول می ایستد. طبق پیشبینی‌های مقامات کشور تا سال 2030 شمار ساکنان تاجیکستان به 11 میلیون کس برابر خواهد شد. پرواز مستقیم هواپیماها از تاجیکستان به چین به تأخیر افتاده است. سفارت چین در دوشنبه گفته است سبب به تأخیر گذاشتن آن به آنها معلوم نیست. قرار بود پرواز اولین امروز 23 ایون از دوشنبه به ارومچی و برعکس انجام شود. آژانس اویاسیون شهروندی تاجیکستان قبلا خبر داده بود که این نهاد برای از سر گرفتن پروازها از جانب چین پاسخی رسمی گرفته است. با هدف پیشگیری از گسترش کرونا ویروس تاجیکستان 10 اپریل سال 2020 مرزهایش را برای روای آدمان به چین بسته بود. ماه اکتبر سال 2020 از سرگیری پروازها میان دو کشور به نقشه گرفته شد، اما پیوسته به تأخیر می افتاد. چین شریک استراتژی و سرمایه‌گذاری اساسی طرح‌های اقتصادی تاجیکستان نام برده می شود. ویکتور سمیرنوف عضو کمیته دومای دولتی روسیه در امور معارف گفته است شخصی که برای دریافت پتنت یا اجازه کار در روسیه قرار دارد باید حداقل زبان روسی را داند و درک کند که در کدام جامعه قرار دارد. پارلمنتسکая газета از قبل سمیرنوف نوشته است از خود کردن زبان یک روند تعلیم بوده برای حمایت حقوق خود در مقامات حفظ حقوق لازم می شود. این سامانه همچنین نوشته است که وزارت علم و تحصیلات عالی روسیه لایحه نظامنامه را تهیه کرده است که باید هنگام سپاریدن امتحان سطح حداقل زبان روسی معین کرده شود. سپاریدن امتحان به آنهایی که می‌خواهند حق اقامت را به دست بیارند، اینچنین مهاجران کاری را که در این کشور با پتنت یا اجازتنامه کار فعالیت می‌کنند در بر می‌گیرد. سمیرنوف همچنین تاکید کرده است که در سال 2023 بازسازی بازار مهنت در این کشور پیش بینی می شود. در روسیه حدود 1 میلیون شهروندان تاجیکستان کار و زندگی می کنند. مقامات تاجیک این رقم را بیشتر از 400 هزار می گویند. زمین لرزه بیشتر از 6 درجه‌ای در ولایت پکتیکای افغانستان سبب مرگ نه کمتر از 1000 نفر شده است. مقامات وزارت امور داخلی طالبان در صحبت با خبرگزاری رویترز با تصدیق این خبر گفتند که صدها نفر دیگر در نتیجه این فلاکت زخم برداشتند. یک مقام دیگری ولایت پکتیکا به BBC گفته است که در زمین لرزه کمش 1000 نفر جان دادند. از تلفات در ولایت شرقی ننگرهار و خوست گزارش ها می رسند. فلاکت در زمانی رخ می دهد که افغانستان تحت حکومت طالبان همچنین در انزوای بین المللی است. طالبان بعد ترک نیروهای امریکا از همپیمانهایشان از افغانستان در ماه اوگوست سال 2021 دیگر باره به قدرت برگشتند. اداره زلزله شناسی امریکا گفت که زمین لرزه با نیروی 6.1 درجه صبح 22 ایون بخش‌های از افغانستان و پاکستان را تکان داد. واردات محصولات نفتی در تاجیکستان حدود 39% افزایش یافته است. خبرگزاری اوستا با تکیه به معلومات خدمات گمرک گفته است در 5 ماه سال روان به تاجیکستان بیش از 289 هزار تن محصولات نفتی به مبلغ بیش از 231 میلیون دلار وارد شده است. گفته شده است که واردات محصولات نفتی نسبت به همین دوره سال گذشته بیشتر از 38% افزایش یافته است. همزمان در این دوره در تاجیکستان همگی 10,000 تن محصولات نفتی تولید شده در دوام 5 ماه سال روان در حدود کشور به مبلغ بیش از 3 میلیارد سومانی محصولات نفتی فروخته شده است. تاجیکستان محصولات نفتی را اساساً به سبب کم استحصال کردنش در داخل کشور بیشتر از کشورهای خارج وارد می‌کند. روسیه تا هنوز تامین کننده اصلی محصولات نفتی تاجیکستان باقی می‌ماند. از قزاقستان و کشورهای دیگر نیز نوع‌های گوناگون سوزشواری وارد کرده می‌شود.
фирӯз баҳор, яке аз оҳангсозони шинохтаи тоҷик ки ҳоло муқими Олмон аст, мегӯяд аз он ки Тоҷикистонро солҳои 90 тарк кард, пушаймон нест, чун дар хориҷ ҳам ҳунарашро идома дод ва барои тоҷикон ҳамчунон хидмат мекунад. фирӯз баҳор аз оҳангсозони операи тоҷик аст ва дар дохилу хориҷ ӯро хуб мешиносанд. ҳамкори мо Хиромон Бақозода чанде пеш ба суроғи фирӯз баҳор рафт ва суҳбати муфассале бо ӯ дошт. ҳоло порае аз онро ҳамроҳ мебинем. شما درباره مادرتان گفتید که وقتی که شما میخواستید که مهندس انجینیر شوید مادرتان گفتن که من دلی توی میدانم همین نقل کنید. این درست است. گفتند که نه فیروز جان تو نمیدانید که شما میخواستید که کی شوید؟ من میخواستم که انجینیر شوم یا من متماتیک نقض بودم و یکم جای در المپیادا گرفتم. میخواستم که میرم مسکو. مادرم گفت که تو بسیار آدم نازک، اگر یگان مثلا پول یا کبروک میکنی و خراب میشود، تو بعد زندگی کردن نمیتونی. نمیبخشی با خودت این خطایا. بله و مادرم گفت تو باید امین پیانو نواز شوی و من رفتم از اول امین یا آموزشگاه موسیقی. мусоҳибаи комил бо фирӯз баҳор ба зудӣ дар вебсайти озодӣ.орг ва канали мо дар ютуб нашр мешавад. бахши як рӯзи таърихро ҳамкорам Хиромон Бақозода тақдиматон мекунад ки муҳимтарин таҳаввулоти таърихии рӯзи 23 июнро фаро мегирад. 23 июни соли 2016 дар Душанбе тахриби театри русии драмавӣ ба номи Маяковский шурӯъ шуд. Театре ки соли 1928 сохта шуда як муассисаи муҳими фарҳангии Тоҷикистон ба шумор мерафт, мутобиқ ба нақшаи кулли бозсозии симои шаҳри Душанбе тахриб шуд. тасмими мақомот мояи норизоияти бисёр сокинони Тоҷикистон ва дуздорони театр гардид. 23 июни соли 2014 додгоҳи олӣ нопадид шудани Низомхон Ҷураевро тасдиқ кард. раиси собиқи корхонаи кимиёвии Исфара ва як шахси бонуфуз ба ҷиноятҳои иқтисодӣ аз ҷумла дуздии маблағҳои давлатӣ муттаҳам гардид. қазияи Ҷураев ки боиси ба ҷавобгарӣ кашида шудани даҳҳо нафар гардид, то ҳол норӯшан боқӣ мемонад. 23 июни соли 2020 дар давраи пандемияи коронавирус осорхонаи миллии Тоҷикистон намоиши осори таърихиро тавассути интернет бароҳ монд. ин таҷрибаи нодир ва пешрафта барои ҳунару фарҳанги Тоҷикистон ба ҳисоб меравад. қурби $1 амрикоӣ дар Тоҷикистон ба таври қобили мулоҳиза коҳиш ёфта, дар бархе аз бонкҳои тиҷоратӣ аз марзи 1000 сомонӣ барои $100 поён рафтааст. Бонки миллии Тоҷикистон $100-ро 1058 сомонӣ муқаррар кардааст, аммо хариди ин арз дар бонкҳои тиҷоратии кишвар поинтар буда, бар ивази $100 то 950 сомонӣ медиҳанд. Рубли русӣ дар ҳолати устувор қарор дорад ва тибқи нишондодҳои ниҳоди молии кишвар 1000 рубл 177 сомонӣ иваз мешавад. қурби расмии сомонӣ нисбат ба асъори хориҷӣ аз ҷониби Бонки миллии Тоҷикистон ҳамарӯза муқаррар карда шуда, барои ба ҳисобгирии муҳосибӣ ва пардохти андоз, инчунин ҳисоббаробар кардани пардохтҳои гумрукӣ ва дигар ҳисобҳо истифода мешавад. навиди бомдодиро инҷо ба поён мебарем. матлабҳои бештарро дар сомонаи Радиои Озодӣ ва саҳифаҳои он дар шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. То фардо дар ҳамин вақту соат. худо нигаҳдоратон.